على التكبير الله اكبر انني ہاتھ جوڑ کے سینے دا دل لا کے حبت نال عقیدت نال حضور دا نارا نام نارا رسالت یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ يا رسول الله نعرہ رسالت يا رسول الله ادرا نبی بول نعرہ رسالت يا رسول الله نعرہ تحقیق حق جاریہ نعرہ تحقیق نعرہ حیدری الحمد لله الحمد لله رب العالمين والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آله وصحبه اجمعین أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين صلوا على الحبيب محبت کے ساتھ درود پڑھو والصلاة والسلام عليك يا وعلى آلك وصحابك يا نبي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اللہ نے قرآن میں فرمایا کہ تحقیق بے شک ہم نے تمہاری طرف نور اتارا اور روشن کتاب اتاری اب آپ اسی وقت جمہور مفسرین آئمہ کرام اور محدثین عظام نے اس آیت کریمہ کی تفسیر فرمائی ہے صحابی رسول حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ فرماتے ہیں قد جاءکم من اللہ نور و کتاب مبین سے مراد مصطفی کریم کے غلاموں آپ فرماتے ہیں نور سے مراد کائنات کے باہی محمد مصطفیٰ کی ذات پاک ہے اور کتاب مبین سے مراد قرآن مجید فرقان حمید ہے قرآن مجید فرقان حمید ہے اور علامہ علی بن محمد خاضر رحمت اللہ تعالی علیہ تفسیر خاضر کے اندر اس آیت کریمہ کی تصریح فرماتے ہیں آپ فرماتے ہیں
فرماتے ہیں قد جاءکم من اللہ نور یعنی محمد آپ فرماتے ہیں نور سے مراد مصطفیٰ کی ذات ہے اور قرآن سے مراد کتاب سے مراد قرآن مجید ہے اور علامہ فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ تفسیر کبیر کے اندر فرماتے ہیں آپ فرماتے ہیں نور سے مراد آمینۃ اللہ ہے اور کتاب مبین سے مراد قرآن مجید ہے اور علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ تفسیر جلالین کے اندر فرماتے ہیں اور فرماتے ہیں کہ اس آیت سے اس آیت میں نور سے مراد مصطفیٰ ہے اور کتاب سے مراد قرآن مجید ہے اور امام الانبیاء جل والا Yeah.
مصطفی کریم علیہ الصلوۃ والسلام دے غلام میرے مصطفی کریم دی شان تے شان رچ پائے کریم علیہ الصلوۃ والسلام اگر تری دا سارا فرمان چن دو حصے تے تقسیم ہو جاوے اے رچ پائے کریم علیہ شان تے شان مصطفی کریم علیہ الصلوۃ والسلام سارا فرمان ڈوبیا سورج واپس آ جاوے اے رچ پائے نبی دی شان تے شان میرے مصطفی کریم دا اگر لوپے دان کھارے پانی چ پوے مٹھا ہو جاوے رچ پائے نبی دے غلام میرے مصطفی کریم دی شان تے احسان کے مصطفی کریم دے غلام اللہ نے مصطفی کریم دی ہر ہر دان قران چ بیان فرمایا ہے مصطفی کریم دا ذکر ازل تو جاری ہے قیامت تک جاری رہے گا قیامت تک میرے مصطفی کریم دے قصیدے پڑھ جان گے حضور دا میلاد بیان کیتا جاوے گا مصطفی کریم دی انا پڑھیا جان گیا مصطفی کریم علیہ الصلوۃ والسلام دے معجزات بیان کیتے جان گے میرے مصطفی کریم دے غلام خالق کائنات نے اس واسطے فرمایا جب تواڈے تے اللہ دا فضل ہو جاوے اللہ دی رحمت ہو جاوے خوشیاں مناؤ جب خوشیاں مناؤ گے اللہ بھی راضی ہو جاوے گا اللہ دا حبیب بھی راضی ہو جاوے گا اللہ کا حبیب بھی راضی ہو جاوے گا اس واسطے تے تسی تے میں اے صدا بلند کر لے کوئی ساڈا چین تے کرا رسو گیا تیرے ساڈا چین تے کرا رسو گیا تیرے نال وسدی بہار سنیا تیرے ساڈا چین تے کرا رسو گیا تیرے نال وسدی بہار